السلام علیکم دوستو، بھراوو، ایں وسیب دی او آواز جیڑھی ایں سرائیکی وسیب دی ثقافت اور زبان نال بے انتہا محبت کریندے ہوئے محبت ونڈاوݨ چاہندی ہے، جیڑھی آواز، اوں آواز دا ݙکھ سݨیا اساں، اساں اوندے ݙکھ اچ آ کے شامل تھئے ہیں۔ ݙکھ ونڈݨ دا ہوئے تو بالکل پہلی فرصت اچ ونڈݨا چاہیدا ہے، اگر ونڈ نہیں ہو سکدے تو ݙکھ اچ شامل تھیوݨا چاہیدا ہے۔ اساں اعظم خان لشاری دا موقف سݨدے پئے ہیں، اوندے بعد اساں اپݨی ڳالھ مہاڑ کریسوں۔ اعظم خان، کیا حال ہے سئیں؟ بسم اللہ سئیں، وسدے رہو۔ تساں ایں صدمے دے حوالے نال اپݨا موقف دوستیں کوں، وسیب کوں ݙسیسو عوام دی عدالت اچ۔ میں سارے دوستاں دا ہک تے شکر گزار ہاں کہ میرے نال بڑا تعاون کریندے پئن، وسیب دے لوک وی، حق ہمسائے وی۔ اے جیڑھا واقعہ تھئے سوشل میڈیا تے ویسے تے ساریاں کوں خبر لڳ چکی ہے۔ اے ترے چار ݙینہہ کنے تھئے، میں پروگرام توں ہم واپسی تے، تے میرے کوں فون تھی ڳئے۔ اتھاں آ تے انہیں گھر میرے جیڑھا نا، جیڑھا ظلم کیتے، جیڑھا جبر کیتے انہیں، اوں حوالے نال میں کنے الفاظ میں ݙس کیا سڳدا۔ میری بیٹی کوں اغوا کر تے گھن ڳئن۔ تے کتنے وڄے آئے ہن؟ اے کوئی 2 وڄے دا واقعہ ہے، تقریباً رات دے 2 وڄے دا۔ کتنا بندے ہن؟ کیڑھی گاڑی تے ہن؟ اے کوئی ہائی سہی نے کنے کوئی مہران دی شکل اچ ہے، پتہ نہیں کیڑھی ہے، کوئی ایہو جہی۔ بہرحال او رات the time ہا، ساکوں اے اندازہ نہیں لڳ سڳا، او مہران ہے، او وݙی گاڑی ہے، کیا ہے۔ ست اٹھ بندے ہن سر۔ اچھا۔ سارے کنے اسلحے ہن۔ اسلحے دے زور دے اتے انہیں اتنی جبر کیتے، گھر میرے ٻالیں نال جیڑھا انہیں رویے یا جیڑھے طریقے نال تشدد کیتے، او اللہ دی ذات کھڑی ڄاݨدی۔ میرے حق ہمسائے اتھوں، اے میرے رشتہ دار نہیں، مختلف لوگ ٻیٹھے ہن اتھاں۔ او انہیں کنے میں کیا ݙساں، ہر کہیں کوں سݙ تے آپ بالا افسران ہن، کوئی پچھ سڳدے پچھے، او آپ ݙسیسن کہ کیا زیادتی ہے، واقعی دھاڑ دھاڑ تھئی ہے، نہیں تھئی۔ اے کون لوگ ہن، انہاں دا ناں کیا ہن؟ اے سر، اپݨا کوٹ مبارک دے لشاری ہن۔ تے انہیں میرے نال جیڑھا نا اے زیادتی کیتی ہے، اے میری بچی کوں اغوا کر تے گھن ڳئے۔ تساں وی تے لشاری ہیوے، ہیں توں پہلے کہ تہاݙی کوئی رشتہ داری، کوئی ݙیوݨا لیݨا، کوئی ڳالھ مہاڑ، کوئی ملاقاتاں وی ہن انہیں لوکاں نال؟ نہیں، نہیں، کوئی رشتہ داری کوئی نہیں۔ انہیں دے نال ہک ایہو جہاں سلسلہ تھئے جیویں کوئی آن لائن کم ہوندے، اوں حوالے نال اے ٻال پریشرائز کریندے رہ ڳئے بچی کوں تے بلیک میلنگ اچ اے انہیں دا کم ہی ہوئے۔ پولیس تہاݙے نال کتنا تعاون کیتے اور کے تک کریندی پئی ہے؟ پولیس دا میں کیا آکھاں، پولیس کوں میرا آکھݨ دا کوئی ٻیا انداز تھی ونڄے، پتہ نہیں۔ بہرحال تہاݙے سامݨے وے کتنی رات ہے وقوعے کوں، میرے گھر کوئی بچہ ایں ویلے تئیں سم نہیں پیا سڳدا۔ تے بازیاب تے نہیں تھئی بچی حالی تک۔ مارکا ڳالھ ہے، اعظم خان لشاری ایں ٹائم اے آہدے پن جو میکوں جیڑھا اے صدمہ گزرے چار ݙینہہ تھی ڳئن، پولیس اڄاں تئیں بچی کوں بازیاب نہیں کرا سڳی۔ جیڑھے ٹائم تک بچی بازیاب نہیں تھیندی، آزاد فضا اچ اپݨے بیان نہیں ݙیندی تے اوندے بیان دی کوئی اہمیت کائنی، وحشت دے وچ کوئی بیان نہیں ہوندا رہندا۔ اے ٻہوں وݙا ظلم ہے، زیادتی ہے۔ اے ہک اعظم خان نال نہیں، اے پورے وسیب نال زیادتی ہے۔ ایں وسیب دا ازالہ کرݨ واسطے پولیس دے اتے فرض ہے پہلے بچی کوں بازیاب کراوے، اوندا بیان گھنے، بیان دے بعد ڳالھ بݨسی۔ میں ایں ٹائم تھانہ صدر جامپور دے ایس ایچ او، تفتیشی افسر، D S P, D P او راجن پور، ڈی I جی ڈیرہ غازی خان اور آئی جی پنجاب کوں التماس کرینداں جو ہک الاوݨ والا بندے نال اے جیڑھا ظلم تھیندا پئے، جیڑھے نہیں الیندے او کیڑھی چکی اچ پسیندے پئن۔ ایں توں ہٹ کے میں سرائیکی دے اڳواݨاں نال ڳالھ کھڑا کرینداں۔ ہک ایہو جی سنڄاݨ رنگ جیڑھا تہاݙے نال ٹر کے جیواوݨ دی کوشش کریندا ودے، ثقافت زبان دی خدمت ودا کریندے، تساں انہاں دے سر تے کتنا آئے ہو؟ تریجھی ڳالھ میں کرنا پیا صحافیاں کوں اور دانشوریں کوں، اپݨے بھراویں کوں، تساں ایں معاملے دے وچ غیر جانبدار تھی کے اڳوں آؤ اور صلح دے پاسے گھن ونڄو، نہ کہ ایں معاملے کوں جھڳڑے دو طول نہ ݙیو۔ ایں وسیب وچ جھڳڑے دی ضرورت نہیں، محبتیں دی ضرورت ہے۔ ٹھیک ہے، انسانی حوالے نال انسانی معاشرے وچ ٻہوں کجھ تھی ویندا رہندے، اوندے وچ چنڳے لوگ اوہے ہوندن جیڑھے انہیں عزتیں دی محافظت واسطے لوکیں کوں ولا بھرا بݨدے رہندن، قتل تھی ویندے رہندن، ٻہوں وݙیاں زیادتیاں تھی ویندیاں رہندن، لیکن پہلے ظالم کوں گرفتار کرݨا چاہیدا ہے، اونکوں اوندا ظلم منواوݨا چاہیدا ہے، اوں بچی کوں، بے وس بچی کوں بازیافت کراوݨا چاہیدا ہے، اونکوں ایں وحشت چوں کڈھݨا چاہیدا ہے، اوندے بیان گھنݨے چاہیدن، تے اعظم خان دا ساتھ ݙیوݨا چاہیدا ہے۔ صحافی دانشور بھرا جیڑھے ایویں اڳڑاچ مریندے ٻیٹھن، میں انہاں کوں التماس کریساں، کہیں کوں دھیریں بھیݨیں دے اتے کریم تے پاؤڈر تے بھینڈے نہیں ݙیویندے رہندے، جواناں دا کم اے نہیں ہوندا رہندا۔ تساں مہربانی کر کے ایں معاملے دے وچ شامل تھیوو اور ایکوں صلح دے پاسے گھن ونڄو۔ تساں سئیں معاشرے کوں کوئی ڳالھ کرݨ چاہسو؟ بھی میں جیڑھی ڳالھ کرݨا پیا سئیں، میݙے کنے او نکھتی ڳئی ہے اور بیٹی میری شادی شدہ ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ 8، 10 سال کنے او اوندا میں کنے نکاح فارم موجود ہے۔ ٹھیک ہے۔ میرا دماد اپݨا بھانجا ہے۔ ٹھیک۔ کوئی اے کائنی کہ او شادی شدہ نہیں۔ ݙیکھو سئیں، جیڑھی ٻچی شادی شدہ ہے، ولا اوندا بیان گھنݨ، ٻچی آہدی میں اپݨی مرضی نال آئی ہاں، اے نہیں تھی سڳدا۔ جیلے ہک نکاح فارم موجود ہے، اوندا گھوٹ وی موجود ہے، اے ٻہوں وݙی زیادتی ہے۔ لیکن پولیس تے سوالیہ نشان ہے، جیڑھی ٻچی بازیافت نہیں تھیندی، پولیس ناکام ہے۔ پولیس دے اتے اے سوال ہے جو قانون اور آئین کتھاں ہے؟ ایں معاشرے دی حفاظت کئیں کرݨی ہے؟ میں ولا پولیس کوں التماس کریساں جو ٻچی کوں فی الفور بازیافت کیتا ونڄے۔